السلام عليڪم پيارا دوستو جيئن ته مان توهان جو ڄاتل سڃاتل انائونسمينٽس چينل مشتاق پرديسي تي وري ٻيهر هڪ دفعو حاضر ٿي رهيو آهيان جيئن ته هيء ڪوڙ جي ڳالهه مان اڳ ۾ گدڙن جي باري ۾ توهان کي آڊيو ۾ موڪلي هئي هاڻي مان توهان ڏانهن ويڊيو ۾ موڪليان ٿو هاڻي چڱتريان توهان مون کي ڏسو به ٻڌو به ۽ پنهنجي دوستن تائين به هي ويڊيو جيڪو آهي موڪلجو ته جيئن مون کي موٽ ملي ۽ توهان حوصلا افزائي مون کي ڏيندؤ ته اڳتي جي لاء مان توهان ڏي سٺيون سٺيون ڳالهيون موڪليندس في الحال هي مان ٽرائي ۽ ٽيسٽ جي لاء پاڻ کي هونء تصوير ئي هاڻي توهان جي ائين سمجهو ڄڻو سامهون ٿو توهان کي ٻڌايان. هاڻي مان هيء جيڪا ڪوڙ جي ڳالهه توهان کي ٻڌائي رهيو آهيان، انهي ۾ نپٽ ڪوڙ آ. صفا هڪ به سچ جو اکر ڪونهي ڪو. بادشاهه هڪڙو هيو، ان کي وڏوڙ ڌيء هئي، پر ڌيء به هن کي هڪڙي هئي. پوء هن کي پنهنجي وزيرن، پنهنجي ڪمدارن، پنهنجي ڳوٺ وارا راڄ وارن گهر ڪئي پنهنجي سڱ جي. هن چيو ته سڱ جيڪو آهي مان ائين ڪنهن کي به ڪونه ڏيندس. هن وزير سان ڳالهه ڪئي ته بابا جيڪو مون کي ڪوڙ جي ڳالهه کڻي ٻڌائيندو، مان ان کي پنهنجي وڏوڙ ڌيء به ڏيندس، اڌ بادشاهي به ڏيندس، راڄ، تخت، ملڪيت به ڏيندس. هن اعلان ڪرايو، اتي ڪئين ماڻهو آيا، ڪوڙ جي ڳالهه ڪنهن کان ڪانه پئي ٺهي، ويچارا ڦاسيء چڙهي ويا. ٻڪرار هڪڙو مسڪين غريب هو ويچارو، جيڪو ٻڪريون چاري چاري تنگ ٿي پيو. پوء هن چيو ته ڀلا اڃ زندگيء کان اتي ٻڪريون جهنگ ۾ چاري پئي، هن ڪوڙ به هڪڙو ٺاهيو پئي، ٺاهي مڪمل ڪري ۽ بادشاهيء ۾ وڃي حاضر ٿيو. بادشاهه کي وڃي سلام ورائي، بادشاهه پڇيس با ڪير اي؟ چي سائين مان ٻڪرار آهيان، ٻڪريون چاريندو آهيان. توهان اعلان ڪرايو آ ڪوڙ جي ڳالهه، جيڪو مون کي کڻي ٻڌائيندو ان کي وڏو رڌي، اڌ ڀاڳ جو، اڌ راڄ جو، اڌ تخت جو ڏيندس. سو هن چيس بابا توکي خبر آهي؟ چي مون کي خبر آ، توهان اعلان ڪرايو آ، جي سچ جو اکر نڪرندو ته ڦاسي، جيڪڏهن ڪوڙ آ ته ڀير تي ڏوڪو لڳندو، راڄ گڏ ٿيندو، توکي باقاعدي ڌام ڌوم سان سڱ ملندو، بادشاهي ملندي، تخت ملندو. ٻڪرار چيو ته مون کي قبول آ، بسم الله ڪري الله کي سنڀالي ٻڪرين کي اتي جهنگ ۾ ڇڏي آيو، بادشاهه وٽ اچي حاضر ٿيو. ادا چوندا آهن ته انشاء الله ڪبي آ ته انشاء الله جا ٻيڙا پار هوندا آهن، هي به الله تي توڪل ڪري پنهنجو ڪوڙ ٺاهي اچي حاضر ٿي. هاڻي ڳالهه شروع ٿو ڪري منهنجا مٺا هاڻي ڳالهه توجه سان ٻڌجو. مزيدار ڳالهه اٿو. ٻڪرار چيو ته سائين مان ٻڪريون پئي جهنگ ۾ چاريون، مٿي هڪڙو دڙو هيو جهنگل ۾ مان چڙهي وڃي انهي تي ويٺس. هينئن کڻي جو ڪنڌ ڦيرائي ڏسان ته گدڙ بيٺا آهن ٽي. ٻه لنڊا ٽئين کي پڇ ئي ڪونه. چي جنهن کي پڇ ئي ڪونه، انهي ڏريون کنيون ٽي. ٻه سڪيون ٽين ۾ پاڻي ڪونه. جنهن ۾ پاڻي ڪونه، ان تي ڪنڀر آيا ٽي. ٻه ڪاڻا ٽي کي اک ئي ڪونه. چي جنهن کي اک ئي ڪونه، انهي ڪنا ٺاهيا ٽي. ٻه ڀڳل، ٽئين کي ترو ئي نه. چي جنهن کي ترو ئي ڪونه هو، ان ۾ چانور وڌم ٽي. ٻه ڪچا ٽيون رڌي ئي ڪونه، ڀڳل ڇي آڻي جيڪا رکبي ته اها زمين ۽ اها ڪنون گڏيا پيا هوندا نه، هاڻي چانور ڇا ۾ رجهندا، رجهندا ته مٿي پاڻيء ۾ رجهندا، تري ۾ رجهندا. ڪوڙ نپٽ جيڪو آ، بادشاهه به پنهنجا وزير، قاضي سڀ پينون پنا ڏئي هنن کي ۽ لکت ۾ لکرائي پيو ته متان هن جو سچ جو اکر ڪٿي نڪري. چي چانور وڌم ٽي ٻه ڪچا ٽيون رجهي ئي ڪونه. چي جيڪو رجهي ئي ڪونه ان تي ملا آدم ٽي ٻه رسيا ٽيون پرچي ئي ڪونه. جيڪو پرچي ئي ڪونه ان کان ڏوڪڙ وڌم ٽي ٻه ڪوڙا ٽيون هلي ئي ڪونه. چي جيڪو هلي ئي ڪونه ان سان گز وٺي آس ٽي ادا ڪوڙ ڏسو نه ته ڪوڙ ڪيئن ٺاهيو آ ان جوان جي پٽ سلام آ انهي کي. هاڻي ڪوڙا ڏوڪڙ ڪير وٺندو پر هن چيو ته جيڪو هلي ئي ڪونه پيو سو انهي سان گز وٺي آس ٽي ٻه ڀڳل ٽئين کي چوٽي ڪانه. چي جنهن کي چوٽي ڪانه ان سان تتر ماريم ٽي ٻه ڀڄي آ ٽيون لڀي ئي ڪونه. جيڪو لڀي ئي ڪونه ان کي لت ڏئي کڻندو سڪيء ۾ ڪوهان. هاڻي لڌس به ڪا شيء ڪانه وري سڪيء ۾ به ڪٺئي. چي لت ڏئي کڻي سڪيء ۾ ڪٺومانس ڪوهي ان کي ٺاهي ٺيڪ ڪري زمين ۾ کڏڙو کڻي ان کي اتي جيڪو آ سو رڌيم. هاڻي زمين ۾ کڏو کڻي ان ۾ رڌي ڪوڙ ته ڏس نه ڪهڙو آ. هاڻي زمين ۾ پاڻي وجهبو ته اها زمين کڻي ويندي يا ڀاڄي رنڌيندي. چي زمين ۾ رنڌي کائي ٿو ڪنهن ۾ ڪجهه ٻوٽيون رهو بچو. اهو ڇا ڪيم؟ پلؤ ۾ ٻڌي پٺيء تي رکي کڻي واهيم پنڌ کي. هلندو ويس، منزلون ماريندو ويس. ڏسان ته هاء ٻيلي هڪڙو درياء آ، ان جي ڪپر تي وڃي پهتس، بک لڳي ڏاڍي. مون چيو هاڻي ٻوٽيون رهو ٻڌو پيو آ، اهو کائي پوء درياء ٽپان. ادا کڻي جو ڳنڍ کي کوليان، ڏسان ته ٻوٽيون وهي ويون، رهو ٻڌو پيو آ، ٻوٽيون آهن ئي ڪونه. رهو ٻڌو پيو آ. ادا جيڪڏهن ڳنڍ ۾ ٻوٽيون رهو ٻڌبو ته رهو وهندو يا ٻوٽيون وهنديون؟ هن ائين نه چيو آ، هن چيو آ ته ٻوٽيون وهي ويون، رهو ٻڌو پيو آ. آهستي آهستي ڪري ڏانهن رهي کي پي ڍؤ ڪري پاڻي آيا ٻه ٽي ٻڪ هڻي دل ۾ چيم ته هاڻي درياء ڪيئن ٽپان لت ڏئي کڻي ٿو واريء جو نوڙ وٽيان. واريء جو نوڙ ٺاهي ۽ هيئن ڦيرائي ڦيرائي کڻي اڇلايومانس ته درياء جي پرئين ڪپر تي وڃي پهتو. آهستڙي آهستڙي ادا انهي واريء جي نوڙ تان ٽپي پرئين پاسي ٿيس. هاڻي انهي جهنگل مان هلندو وڃان پيو. منزلون ماريندو هڪڙو بند هو اهو ٽپي هيٺاهينء ۾ ٿيس هڪڙو ڳوٺ هو. اڃ لڳي لڍي ڏاڍي. پاڻيء پيئڻ جي لاء ويس، وڃان ڏسان ته دکي مٿي ٽنگي پئي آ وڻ ۾. ٺڪاء جو گز ڪڍايومانس، دکي هيٺ ڌورو مٿي ٽنگيو پيو آ. دکي ڀڄندي ته هر شيء ان سان ڪرندي نه. هن وري ائين نه چيو، هن چيو آ ته دکي ڪري پئي، ڌورو مٿي ٽنگيو پيو آ. آهستي آهستي چڙهي اهو ڌورو کائي لهي آيس. بادشاهه سلامت جي بادشاهيء ۾ بادشاهه کي چيم، بابا هاڻي جيڪڏهن آهي ڪوڙ بادشاهه ته بابا ڀير تي ڏوڪوڙو راڄ گهراء. مون سان عدل ڪر، انصاف ڪر، جيڪڏهن آهي سچ ته مان حاضر آهيان، منهنجو سر حاضر آهي، مون کي ڦاسي ڏئي ڇڏ. بادشاهه پڇيو وزير کان، ڏي خبر اچي سائين لپٽ ڪوڙا، قاضي تون ڏي خبر اچي سائين لپٽ ڪوڙا، ڪمدار تون ڏي خبر اچي سائين هڪڙو به سچ جو اکر ڪونهي. ادا لکيو لوح قلم بادشاهه جي بادشاهزاديء سان هن جو امر ٿي ويو. هن مولوي گهرايو، ڏاڍا پنهنجا بادشاهي وڳا تڪڙ ۾ آرڊر تي سبرائي هن کي ڏاڍو وينجهاري سينجهاري ڏولن ۾ کڻي اچي پلنگن تي ويهارينس. هوڏانهن بادشاهزادي آئي. هن کي ڌام ڌوم سان ڏاڍو جيڪو آ سو هن جي رسم ڪري، اڌ بادشاهي، اڌ راڄ جو، اڌ ڀاڳ، اڌ تخت، هيرا جواهر ڏئي ۽ هن مون هٿ ڪڍي. ادا اها ڪوڙ جي ڳالهه مهرباني ڪري هن مشتاق پرديسيء جو جيڪو چينل آهي مان انهي ٽاپڪس تي توهان تائين پهچائي رهيو آهيان اڳ ۾ آئي ڊيو ۾ هاڻي ويڊيو ۾ آئي مزيدار ڳالهه آ هاڻي توهان دوست ڏسندو توهان کي مزو به ايندو ۽ دوستن تائين به پهچايو ته جيئن وري هن جي مونکي موٽ سٺي ملي ته اڳتي مان توهان تائين سٺيون ڳالهيون پهچايان السلام عليڪم خدا حافظ.